ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى سۆزلەيمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روز، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2020-يىل 12-ئاينىڭ 18-كۈنى. تەيۋەندە ئۆتكۈزۈلگەن سايلام، يەنى سايلام ئەمەس، رېفېرېندۇم، تۆت مەسىلە بويىچە رېفېرېندۇم بېلەت تاشلاشتا پىرېزىدېنت سەي يىڭۋېن تەرەپ غەلىبە قىلدى. ھاكىمىيەت سىرتىدىكى گومىنداڭ مەغلۇپ بولدى، ۋەتەنداش. بۇ بىر ۋەزىيەت. ئىككىنچى ۋەزىيەت، ھازىردىن باشلاپ شياڭگاڭ جىددىي ھالەتكە كىردى. خوڭكوڭ جىددىي ھالەتكە كىردى. ئەتە، بىزگە ئەتە يەكشەنبە شياڭگاڭ، خوڭكوڭدا قانۇن كومىتېتىنى سايلاش سايلىمى ئۆتكۈزۈلىدۇ. بۇ سايلامغا ھازىر جۇڭگو تەرەپ، يەنى خوڭكوڭ مەمۇرىي دائىرىلەر، تۆمۈر يول ساقچىلىرى، قوراللىق ساقچىلار، يەنى ئالاھىدە ساقچى قىسىملىرى، شۇنداقلا ئايروپىلان ئىستانسىسى ساقچى قىسىملىرى، ئۈچ بۆلەك ساقچى قىسىملىرىنى چىقىرىپ، ئۇنى ساقچىلار قوغداۋاتىدۇ، ساقچىلار ئامانلىق ساقلاۋاتىدۇ دېسىغۇ بىر نۆرى ئىدى. بىراق بۇ ساقچىلارنىڭ ھەممىسى قوراللانغان. ئۇزۇن ستوۋۇللۇق ئاپتومات مىلتىق بىلەن قوراللانغان ساقچىلار. دېمەك، سىز ۋەتەنداش سوئال قويۇڭ، جۇڭنەنخەي سايلامغىمۇ قوراللىق ساقچى قىسىملارنى چىقىرامسىلەر؟ قايسى كۈنگە كېلىپ قالدى؟ ھالىڭلار نېمە دەپ سوئال قويۇڭ، ۋەتەنداش. مەن ھەم شۇنداق سوئال قوياي. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان يەنە بىر ۋەزىيەت. داپقا چۈشكەن ماياقتەك سەكرەشكە باشلىدى. بېيجىڭ ئامېرىكىغا قارشى تۇرىمەن دەپ داۋاملاشتۇرالمىدى، قارشى تۇرالمىدى. بېيجىڭ تەيۋەنگە قارشى تۇرىمەن دەپ قارشى تۇرالمىدى، داۋاملاشتۇرالمىدى. ياپونىيەگە قارشى تۇرىدىغان كونا يولنى يەنە تاللاپ ئالدى. جاڭ سىنجې يۇتۇپ، 12-ئاينىڭ 18-كۈنى. ھەر قانداق جۇڭگو شىركەتلىرى ئامېرىكىغا كېلىپ بازارغا چىقمايدىغان بولدى. ئامېرىكا تەرەپ تەييارلىغان دوكلاتتا ئىككى دۆلەتنىڭ تەييارلىغان دوكلاتتا ئىككى دۆلەتنىڭ ئىقتىسادىي جەھەتتە ئايرىلىپ كېتىشى تېزلەشتى. يۇتۇپ، 12-ئاينىڭ 18-كۈنى ۋەنۋى تور بېتى ۋەتەنداش. مانا ماۋۇ ھازىر شياڭگاڭدىكى كۆرۈنۈش. ئەتە بىزگە بۈگۈن شەنبە، ئەتە شياڭگاڭدىكى كۆرۈنۈش مۇشۇ ھالەتتە بولسا، شياڭگاڭدا باشلىنىدۇ. ئەمدى سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيە بۈگۈن يەنە مۇشۇنداق پىكىر، پارچە-پارچە پىكىر، يەنە بۇرۇنقى قىسقا خەۋەرلەر دېگىنىمىزدەك. مۇشۇنداق خەۋەرلەر بىلەن سۆزلىشىمىز. بۈگۈن سىلەرگە لېكسىيە سۆزلەيمىز، ۋەتەنداش. مۇنداق، چەت ئەل مەبلىغى ھازىر شياڭگاڭدىن، يەنى خوڭكوڭدىن قېچىپ قۇتۇلدى. تامام كەتتى. ھالقىلىق پەيتلەر يۇتۇپ، 12-ئاينىڭ 18-كۈنى. ئەمدى يەنە بىر خەۋەر. بۇ خەۋەرگە دىققەت قىلىسىز. بۇ خەۋەرنىڭ ئاپتورى گوۋىنگوي، ھۆرمەتلىك ۋەتەندىشى. گوۋىنگوي نېمە دەيدۇ، ئۇيغۇرۇم، سىز شۇنى ئاڭلاڭكى، بىرىنچى، 2021-يىلى 12-ئاينىڭ 15-كۈنى. گوۋىنگوينىڭ بىۋاسىتە ئاڭلىتىشى. مەن بۇنى ئەسلى ئاڭلىتىشتا ئىككىلەندىم، ۋەتەنداش. نېمىشقا دېسىڭىز، بۇنىڭدا بىر سەل سۆز ئىبارىلەر، قوپاللىق دەرىجىسى دېمەيمىز، ئاشكارىلىق دەرىجىسى يۇقىرى بولۇپ كەتكەندەك تۇرىدۇ. ئىككىنچىسى، بۇ لېكسىيەنى گوۋىنگوي سۆزلىگەندە ھەم خىتاي تىلىدا سۆزلىگەن، ھەم خىتاي تىلىغا تەرجىمە قىلىپ، خىتاي تىلىدىن ئىنگلىز تىلىغا تەرجىمە قىلىپ، ئىنگلىز خەت بىلەن بەرگەن. شۇڭلاشقا مەن بۇنى ۋەتەنداشلارغا يەتكۈزەي دېدىم. ئەگەر ئىنگلىزچە خەت بىلەن بەرمىگەن بولسا، بۇ بىر قوپاللىق ياكى باشقىچە مەقسەت دېيىشىم مۇمكىنتى. شۇڭا بۇ لېكسىيەنى بۈگۈن سىلەرگە ئاڭلىتىشنى قارار قىلدىم، ۋەتەنداش. گوۋىنگوينىڭ بىۋاسىتە ئاڭلىتىشى. غەرب دۇنياسى تىبەت مۇستەقىلچىلىرىنى قورال بىلەن تەمىنلەيدۇ. پۇل ۋە ئاشلىق بىلەن تەمىنلەيدۇ. تىبەت مۇستەقىلچىلىرىنىڭ ئەۋلادىغا ياردەم بېرىدۇ، قۇتۇلدۇرىدۇ. خوڭكوڭ، تەيۋەن، شىنجاڭ، ئۇيغۇرىستان، تىبەت بىرلىشىپ، جۇڭگو كومپارتىيەسىگە قارشى تۇرۇشى كېرەك. ئەگەر جۇڭگو كومپارتىيەسى بۇ مىللەتلەرگە قول سالىدىغان بولسا، دۇنيا جۇڭگو بىلەن بولغان بارلىق ئىقتىسادىي ئالاقىنى ئۈزىدۇ. يۇتۇب، 2021-يىل 12-ئاينىڭ 17-كۈنى. مەن كۆپچىلىككە شۇنداق ئېيتىپ بېرەي. ھازىر ئېكراندا چىققان خەتنى جۈملىمۇ جۈملە توختىتىپ تۇرۇپ تەرجىمە قىلدىم. ۋەتەنداشلار، سىلەر ئۆزۈڭلار بىر كۆرۈپ بېقىڭلار، بۇ يۇتۇبتا تۇرىدۇ. مەن كۆپچىلىككە شۇنداق ئېيتىپ بېرەي. تىبەتكە شۇنداق بولۇپلا قالماي، شياڭگاڭغا، خوڭكوڭغا شۇنداق بولۇپلا قالماي، شىنجاڭغا، ئۇيغۇرىستانغا شۇنداق بولۇپلا قالماي، ھەتتا تەيۋەنگە ھەم شۇنداق بولىدۇ. بۇ جايلاردا ئۇنىڭدىن كېيىن نېمە ئىش يۈز بېرىدۇ؟ سېنىڭ مۇستەقىللىقىڭنى، مۇستەقىل بولۇشۇڭنى قوللايدۇ. قانداق قوللايدۇ؟ ئاسماندىن بىر نەچچە مىلتىق تاشلاپ بەرمىسە، سېنى قانداق قوللىغان بولۇپ ھېسابلىنىدۇ؟ ژىڭنە شەكىللىك راكېتا تاشلاپ بەرمىسە، سېنى قانداق قوللىغان بولۇپ ھېسابلىنىدۇ؟ قولۇڭدا قورال-ياراغ بولمىسا، قانداق مۇستەقىل بولىسەن؟ ئىككىنچى، ئۇلار قولىغا قورال ئالغاندا، قولىغا قانۇنلۇق قورال ئېلىشى كېرەك. ئۈچىنچى، ئۇلارنىڭ پۇلى يوق. ئۇلار قورساققا نېمە يەيدۇ؟ نېمە ئىچىدۇ؟ ئۇلاردا قانۇنلۇق پۇل مۇئامىلە سىستېمىسى بولۇشى كېرەك. سىفىرلىق پۇل بىرلىكىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. پۇل بولۇشى كېرەك. ئاشلىق بولۇشى كېرەك. ئۇرۇش قىلىدىغان بولساڭ، مىلتىق بولمىسا، ئاشلىق بولمىسا، قانداق ئۇرۇش قىلىسەن؟ پۇل بولمىسا، قانداق ئۇرۇش قىلىسەن؟ تۆتىنچى، ئەڭ ھالقىلىقى، بۇ كىشىلەر، يۇقىرىقى كىشىلەر ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، ئاندىن بۇ كىشىلەرنىڭ، يەنى بۇ مىللەتلەرنىڭ ئېپى-ئەۋلادىنى قۇتقۇزۇپ قالىدۇ. بەشىنچى، ئەڭ ھالقىلىق مەسىلە، تەيۋەن، خوڭكوڭ، شياڭگاڭ، شىنجاڭ، ئۇيغۇرىستان، شىزاڭ، تىبەت بىرلىشىپ بىر گەۋدىگە ئايلىنىپ، بىرلىشىپ ئۇرۇش قىلىشى كېرەك. جۇڭگو كومپارتىيەسى، مەن ساڭا ئىشەنمەيمەن. كومپارتىيە 1 مىليون كىشىلىك ئەسكەر ئەۋەتسىمۇ، كۆپچىكەت. ئەڭ ئاخىرى خەلقئارا جەمئىيەتتە، قانۇنىي جەھەتتە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى، ئامېرىكا، ياۋروپا ئىتتىپاقى چوقۇم ئومۇميۈزلۈك قوللايدۇ. جۇڭگو كومپارتىيەسى قول سالىدىغان بولسا، سەن بىلەن بارلىق ئىقتىسادىي مۇناسىۋەتنى ئۈزىمىز دەيدۇ. پۇل مۇئامىلە مۇناسىۋەتلىرىنى جۇڭگو بىلەن بولغان ئۈزۈپ تاشلايدىغانلىقى بۇ چوقۇم. سودا تىجارەتنىمۇ ئۈزۈپ تاشلايدۇ. نېمە؟ SWIFT. نېمە؟ WTO، يەنى دۇنيا سودىسى. ھەممەڭ يوقال كۆزىمىزدىن. مەن جۇڭگو كومپارتىيەسىنىڭ پۇت تىرەپ 2 يىل ئۇرۇش قىلالايدىغانلىقىغا ئىشەنمەيمەن. مۇتلەق مۇمكىن ئەمەس. شى جىنپىڭدىمۇ بۇنچىلىك سەۋر-تاقەت يوق. باشقىلارنى دېمەيلا قوياي. ئۇنىڭ بەدەن ئاجىزلىقى بەرداشلىق بېرەلمەيدۇ. مەن كۆپچىلىككە ئېيتىپ بېرەي. شىنجاڭغا، ئۇيغۇرىستانغا، تىبەتكە، شىزاڭغا، شياڭگاڭغا، خوڭكوڭغا، تەيۋەنگە قارىتىپ سەن ئويلاپ يېتەلمەيدىغان قانۇن تۇرغۇزۇش، قانۇن لايىھەلەر بىر-بىرلەپ ئوتتۇرىغا چىقىدۇ. 2017-يىلى مېنىڭ يەتتىنچى ئاكام شۇنداق دېگەن ئىدى. مەن سىلەرگە يەنە شۇنداق ئېيتىپ بېرەي. بۈگۈن بۇلارنىڭ ھەممىسى، ھەممىسى ئەمدىلا باشلاندى. گوۋىنگوي سۆزلىگەن ۋاقتى 2021-يىل 12-ئاينىڭ 15-كۈنى. يۇتۇبتا ئېلان قىلىنغان ۋاقتى 2021-يىل 12-ئاينىڭ 17-كۈنى.